السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ فٹ فاٹ ہو؟ اس توں ݙیہدے پیو سو، اے چریاں شریاں لڳیاں پن۔ تے چھوٹے چھوٹے پودے وی تاں ہن۔ تے ایں پاسے جھنڈی لڳی ہوئی ہے۔ جھنڈی دا مقصد کیا ہے؟ اے میݙے کٹھے چانڈیا پرویز خان کٹھے اڄ۔ چانڈیا صاحب، جھنڈی او لڳی پئی، ایندا کیا مقصد ہے؟ تیکوں پتہ لڳدا کوئی؟ یا ساکوں ایں سئیں تھوڑا بہت یاد ہے، جݨو جھنڈی شنڈی لیندے ہن، اے پکھی شکھی آندے نا۔ ہاں۔ انہیں کوں ݙارݨ واسطے جو اتھاں نہ ٻہن۔ ہاں، ایہا تاں نئیں بھل ہے۔ جی۔ اے لڳی پئی ہے بھئی نظر نہ لڳے۔ نظر؟ ہاں۔ نظر او نہیں، نہیں، اوندے واسطے لڳی پئی۔ شاپر ہووے تاں ول او شاید کھڑکاوݨ واسطے ہوندے۔ اچھا۔ لیکن تیݙے کپڑے ول پچھے ہی کم واسطے ہوندے۔ پچھے میں کوئی دل ویندا نہیں۔ توں ہی کالا کاں بݨیا ودیں اڄ، وی نا؟ لڳدا ایویں گرمیاں ڈھیر آ ڳئے نا۔ اڳ تے ملدے ہیں۔ دوستو، اے ہے مرچاں دی فصل۔ اتھاں مرچاں دے پودے وی ترتیب دے وچ لاتھے پن اور ہن بڑے صحت مند میکوں محسوس تھیندے پن۔ سو ݙیکھ سڳدو، کافی سارا پلاٹ ہے اتھاں کھلا۔ اے علاقہ ہے پیر محمد غوری، بس اوندے نال تھی ویندے تھوڑا جیہاں سمجھو کہ پچادھی سائیڈ تے۔ چانڈیہ صاحب سݨاؤ، ٹھیک ٹھاک ہو؟ جی سر، دعائیں خیر ہے۔ سݨا، چینل دا حال چلائی پیو کہنا؟ جی چینل چلدا پئے سر، ماشاءاللہ۔ نہ ٹھیک ہے، ہمت کیتی پئی، محنت ماری رہندی۔ جی جی، محنت کیتی پئے۔ چینل دا ناں کیا ہے؟ اپنا وطن سر۔ اپنا وطن۔ جی ہاں۔ ٹک ٹاک I D کیا ہے تہاݙی؟ دیسی منڈا جی۔ دیسی منڈا جی۔ جی ہاں، کھڑے فاریو تے ہیں۔ فاریو تے رہندے پیو اڄ کل؟ فاریو تے۔ چلو، وݙی خوش قسمتی ہے، لوگ تے فاریو ڳلیندے ودن۔ نہ سر، ماشاءاللہ، اساں محنت کیتی ہے، فاریو تے ول ڳئے ہیں۔ دوستو، تہاکوں مرچاں ݙکھا ݙیندے ہیں، کس قسم دیاں۔ اے ݙیکھو دوستو، اے پودے ہن مرچاں دے، ماشاءاللہ اچھے پودے ہن، ݙیکھو بڑے پیارے پیارے۔ تہاکوں میں the view ݙکھا ݙیندا اتھوں ایں طریقے نال۔ ݙوہیں پاسے ݙیکھو، چری دے ݙوہی پودے ہن، مرچ دے ݙوہی پودے ہن۔ بڑے پیارے ماشاءاللہ۔ اے مرچاں تھیسن سئیں بڑیاں استعمال تھیسن، ساݙے ملک دا فائدہ ہے، ساݙے کسان کوں کافی فائدہ ہے ایں چیز دے وچ کہ او فصل لیندے، اوندی آمدنی تھیندی، آخر وچ اسیں کوں فائدہ تے ظاہراً ڳالھ ہے تھیسی سئیں۔ تے چانڈیہ صاحب، کوئی پاݨی تے زیادہ تر بور نال لیندے ہوسن، تیرے خیال وچ کیا خیال ہے؟ یا سئیں، پاݨی تے بور دا ہوندا ہے۔ تے ولا سر، ایں سائیڈ تے گھاڑی ݙتی پئی ہے۔ یعنی کہ اتھاں گھاڑی ݙیسن سئیں، میں خیال اتھاں گھاہ کائنی شاید، گھٹ اتھاں ہے۔ گھٹ ہے، ایں سائیڈ تے ݙتی پئی، اتھاں ہئی۔ اتھاں گھاہ زیادہ ہوسی نا؟ جی ہاں، اے پاݨی دی نکاسی دا حساب ہے اتھوں۔ پاݨی ݙاؤ پیندے۔ جی ہاں، بالکل۔ دوستو، کسی بݨی پئی درمیان دے وچ، اتھوں پاݨی لائی رہندے نے۔ اتھاں ݙیکھو، انہیں اپݨا کہی نال کم کیتے وے، ݙیکھو، مشینری دا کم کائنی تھیا اتھاں۔ کہی دے نال انہیں جیڑھا نا ایکوں گھاڑی ݙتی ہے، بھئی گھاہ شاہ ختم تھی ونڄے۔ اتھاں انہیں دا بور ہی وے، بور سپیشلی ہی کوں پاݨی ݙیوݨ واسطے۔ اے ݙیکھو۔ اتھاں جیلے بور چلدا ہوسی نا، دھاوݨ تے مزہ آندا ہوسی۔ بالکل، میں سوچیندا ودا میں انہالا آ کے دھاں گھناں۔ ایویں نا؟ لیکن بند ہے۔ اے چلدا پیا دھاواں اڄ۔ بالکل، اڄ میں دھاواں۔ دوستو، اے پائپ ہے، اتھوں پاݨی آندے سپیشل، ݙیکھو نا، اے اتھاں دھندے وی ہوسن بندے۔ جا۔ تے سپیشل اے ہے ایں واسطے پاݨی ݙیوݨ واسطے ہی سارے کھیت کوں۔ ݙیکھو کاشت کیویں محنت نال کیتی ہوئی انہیں۔ اللہ تعالیٰ سئیں کوں رنگ لاوے۔ اڳوں سبزی ہے چانڈیہ صاحب، تیکوں پتہ ہے بھی سبزی؟ او ݙیکھو۔ ہاں۔ اے اتھاں ٻی چیز نال نال رادھی رہندن۔ کجھ کسان ساݙے جیڑھے بھرا ہن نا، او کیا کریندن، ساݙی اپݨی سبزی تے پوری تھیوے۔ بالکل، بالکل۔ او ذاتی پچھے راہ چھوڑدن کجھ نہ کجھ۔ جی، جی۔ کدوں، کوئی بھنڈیاں، کوئی توریاں، جیڑھے دا موسم ہوندے پھر رادھی رہندن۔ موسم دے حساب نال راہوݨا پوندے۔ تو ساݙی پریکٹس یہ کہ نہیں، تساں کوئی فصل شصل انج رادھی ہوئے، کوئی مرچیں دی یا کوئی سبزی؟ یا اساں وصل تھی ڳئے۔ ہاں، وصل تے رہندے بندے باقی۔ بھنڈی شنڈی اے چیز رہندے یا۔ اے تے بھنڈی ہے نا؟ یا اے بھنڈی ہے۔ دوستو، اے بھنڈی رادھی پئی ݙیکھو۔ سر، بھنڈی وی وݙی مہنگی اڄ مارکیٹ وچ۔ اے ݙیکھو، ایں پاسے بھنڈی وے ساری۔ اے دوستو، اتھاں بھنڈیاں رادھی پن کجھ، تے اتھاں گھاڑی وی کائنی ݙتی پئی۔ باقی ایں پاسے۔ ہاں بھائی۔ اچھا، ایندے مکس کر ݙتے نے۔ اصل ٻیا کم تھیا ہوسی، اتھاں مرچاں صحیح تھیاں کائنی ہوسن یا۔ جا، ایویں بالکل اے چری تھیاں کائنی ہوسن، پچھے بھنڈی رہی نے۔ جی ہاں۔ کیونکہ اے ساری مرچ ہے، ایݙے وی مرچ ہے۔ اصل انہیں اے رستہ چھوڑیا سی، کسی واسطے چھوڑیا بھی کوئی پاݨی شاݨی مطلب لاوݨا پوے نہ کوئی رستہ، اے وی تھی سکدی وجہ۔ اے وی تھی سکدے، بعض اوقات۔ ہاں۔ ایویں۔ کالے کپڑے نہ پاتے کرو، ایندے نال گرمی بہت زیادہ تھیندی ہے، تیکوں پتہ ہے؟ بالکل صحیح۔ ایندے نال زیادہ گرمی لڳدی ہے تو۔ گرمی بہت تھیندی ہے ایندے نال۔ اچھا، میلے تے ڳیا ہوئے سخی سرور، کیا بات؟ میلے تے ڳیا سے یار، میلے چکر لائے سے۔ کھلدا کیوں پئی؟ میلہ چنڳا ہئی نا۔ چنڳا ہئی؟ چنڳا ہئی، کھلدے پیوں۔ اچھا، اے کیا پئی ہے؟ اوئے۔ اے کیا ہے؟ نکڑے ٻالیں دی چوسݨی ہے۔ چوسݨی، نپل ہے؟ نپل آ۔ کھیر پیندے ہوسن ادھر؟ بالکل۔ اوئے جی اوئے۔ اے کوئی ٻال ہی لوسی آ، کھیر پی پی کوں پھٹا سٹیس۔ نامراد ہی تو ہی۔ اوں شاید کوں تریہہ لڳی پئی ہوسی نا۔ تریہہ لڳی پئی ہوسی، چک تے نہ پاوے۔ دوستو، اے تہاکوں فصل ݙکھالی سے، اساں پچھتے ڄلدے ہیں تھوڑا جیہا۔ واپسی والے پاسے، ایں پاسے مرچاں ذرا وݙیاں ہن، اے اساں ݙیہدے ہیں ڄل۔ کیونکہ انہیں کجھ شاید کاشت کیتن پہلے، کجھ بعد وچ، ایں واسطے انہیں دی افزائش جیڑھی ہے، کہیں دی پہلے تھئی ہے، کہیں دی بعد تھئی ہے۔ لیکن ایں پاسے چاہیے گھاڑی ݙتی ہے انہیں۔ گھاڑی ݙتی نے، ہݨ گند اتھاں ہی۔ ہاں، اتھاں گند کائنی، لیکن انہیں کوں ݙتی، پر ہݨ او بعد رادھیاں نے۔ ہاں، ہاں۔ ایویں لڳدا کہ نہیں لڳدا تہاکوں؟ بالکل۔ تساں آپ ݙیکھو نا۔ انصاف کریسی آپ وہاں کے عوام۔ اے واقعی میں ہے، ݙیکھو نا، انہیں محنت کیتی ہے اتھاں بہرحال۔ ہاں۔ پر او کݨک ہی ہے، ایویں ڄل پیا سدھا۔ جی ہاں۔ کݨک وی بہترین ہے ماشاءاللہ۔ جی، جی۔ اچھا، میلے تے ڳیو؟ جی ہاں۔ میلے تے کیا کھادا پیتا ہوئے؟ سر، میلے تے پہلے تے ڳئے رستے میں تھوڑے تھوڑے چیزاں آ کے منڈیندے کیوں، جتھاں ہر ڈھیر ساری ٻہݨ دی رہائش ہوندی ہے، سموسے کھادن سے پہلے پہلے۔ عادت ہے تیری صحیح کھاوݨ دی؟ ہاں، اتھاں عادت ہے جتھاں۔ اچھا۔ سموسے کھادن، اڳتے ڳئے، چاہ پیتی سے۔ ہاؤ۔ چاہ پی کے ولا اڳوں آ ڳئے، ٻیر جیندی سک تے ڳیا سے۔ واہ۔ دیسی ٻیر۔ اچھا، بلوچ دی غذا ہن وے چیزاں خاص طور تے، بالکل۔ جیویں ٻیر ہن، دیسی ایں قسم دے۔ جی، جی۔ دیسی ہوئی؟ دیسی، بالکل۔ ولا چاہ جیڑھی ہے تے بالکل بلوچ چاہ نہ پیوے تے بلوچ کتھاں، مطلب، رہ نہیں سکدا۔ رہ نہیں سکدا۔ لازمی ہے، چاہ وی ضروری ہے۔ ہݨ چاہ دا بے شک موسم ہݨ، مطلب، کیا آہدن؟ گھٹ تھی ڳیا۔ گھٹ، لیکن بلوچ اونویں برابر پیندے نہیں۔ او اونویں پیندے ہیں۔ دوستو، ایں پاسے ݙیکھو، اے کݨک ہے، لیکن اے کافی ساری چھݨکݨی تھئی پئی ایندے وچ۔ جی ہاں۔ اے گھاہ زیادہ ہے، کݨک یعنی کہ زیادہ اچھی کائنی۔ اے ہے۔ انہیں تساں کیا آہدو؟ اسیں چھݨکݨی آہدوں۔ اے چھݨکدی ہے تاں؟ چھݨکدی ہے تاں۔ ہاں، واقعی۔ اے ݙیکھو دوستو، کݨک ہے۔ اے فصل مطلب خاص کوئی ایندے پیش رفت کائنی، کوئی چنڳی کائنی اتنی زیادہ تھئی پئی۔ اونویں تے داݨے ہن سئیں، اے ضروری ہے، رہاوݨ وی ضروری ہے ڄٹ واسطے۔ تے صاف ذرا قطرہ گھٹ تھوڑا جیہا ہوندی ہے، رڑھ کتھیں چنڳی ہوندی ہے، مختلف ہوندی ہے سئیں۔ اے کوئی تے کائنی ہوندی۔ اتھاں ݙیکھو، ایں پاسے مرچاں، ایں پاسے کݨک ہے۔ میرے خیال اچ رقبہ وی مختلف لوکیں دا ہوسی تقریباً کوئی۔ ایویں سر۔ اڳوں ککر کھڑے، میں ککر ݙکھا گھناں ویڈیو وچ۔ ݙکھاؤں نہ ݙکھاؤں؟ شتوت ہے۔ ککر، اے ٻیا ہے، انگریزی ککر ہے۔ اچھا، میں شتوت۔ توں سائیکل مڑ چھکیا، سائیکل مڑ کافی پرے کھڑے تھیا۔ ہاں، اے تیری ڳالھ صحیح ہے۔ سائیکل مڑ چھکیا؟ جی ہاں، میں سائیکل مڑ چھکیا نا ونڄ۔ ہاں، ونڄ، ونڄ۔ آ ویندا ولا۔ اے ساری سی، اے سارم کوں ݙیکھو، تیلے لڳا پئے، اے بالکل خراب تھی پئی ہے۔ جی، ساری فصل کوں واڑ ہووے تے تیلیا کھاندے۔ ہاں۔ تے کݨک شݨک اے آ اتھیں تیلیا کھاندے۔ کݙے ونڄوں اساں؟ ساݙے کنے کوئی نہ سپرے یاد ہی ہے، نہ اے سڑک ہے۔ اتھاں پہلے ہوندی بیٹھک ہک، تے لوگ اتھیں ٻیٹھے ہوندے ہن، میں ݙیہدا ہامی۔ لیکن بدقسمتی نال بیٹھک ختم تھی ڳئی۔ ݙیکھو، ہے ماحول دیسی، لیکن اتھاں میچ ہے، چھوہر کھیݙدن کوئی والی بال۔ اے میں سمجھو گراؤنڈ ہے والی بال دا۔ اتھاں ݙیکھو، اتھاں انہیں کوں اساں تے پتہ سرائیکی انگریزی ککر آہدوں، پتہ نہیں کیا آہدن، ہن ککر وغیرہ ہے۔ ایندے پھل ہوندن، ݙیکھو پیارے پیارے۔ تے پرویز خان آہدا پیا، اے کوئی ککر ہے، پتہ نہیں اے ہوئے، شتوت ہے۔ اصل ہے اوندے تیرے پھل ݙسدن نا، کہ اوندے پھل وغیرہ، اونکوں محسوس ہے شتوت ہوسی بلی۔ دوستو، گرمی ہے، میکوں ویلے پسینہ آ ڳئے کافی۔ ݙیکھو، بڑا پیارا ماحول ہے۔ تہاکوں ویڈیو پسند آئی ہوسی، امید ہے۔ اگر اچھی لڳی ہووے تے ایکوں لائک کریسو، کوشش کیتی کرو ویڈیو پوری ݙٹھی کرو دوستو، اساں وی کافی محنت نال بݨیندے ہیں۔ باقی مشورہ لازمی ݙیسو اپݨا کمنٹ دے ذریعے ساکوں۔ انشاءاللہ نویں ویڈیو حاضر تھیسوں۔ اللہ حافظ۔